سورہ الانفطار دے صورت کی دا قیامت دا احوالو پہ اعتبار دوران دی صورت نا لوگوں نے ارتقا دا سشے دے لوگوں نے اچتوالے دے ذکر اللہ تعالی وَإِذَا الْبِحَارُ سُجِّرَتْ چکر سمندرون گرم کشی بحر منجمد شمالی اور بحر منجمد جنوبی سائبیریا سشے سائبیریا چی دا گرم کشی نالتا کوئی صرف دا گرمولوی چی میٹ بشی انتا صرف دا گرمولوی چی میٹ بشی دلتا پاغیبان ارتقا دا وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ فلو بمشی وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ فلو بشی داوری کہ دی صورت کے ترقی دا یا ارتقا دا دا اخوار دا قیامت پہ اعتبار دوران دی صورت دا او دوی میں ارتقا پہ کی دادا چہلتے داوی چھ انسان تا پتہ ہو لگی چھ سی راوڑی دی او دلتا لگ داغی ڈیٹیل دے یو جملہ کی چھ انسان تا پتہ ہو لگی چھ سی کڑی دی او سی مس کڑی دی دلتا خبر لوگوں نے واضح حقلا چھ سی کڑی دی او سی مس کڑی دی بیا بلا خبر چھ انسان تا اللہ تعالیٰ وی چھ دا شیر دوکہ کی وانا چھ چھ خدای رحیم و کریم دے دا شیر دوکہ کی وانا چھ خدای رحیم و کریم دے پخپل تک پکنے کے دا خدای دا رحمت و دا کرم پہ انتظار ہے صحیح لکھا دا موجودہ زمانے مسلمانان دیکھ سے پہ انتظار دی یا دا خدای دا رحم و کرم پہ انتظار یا دا امام مہدی پہ انتظار دی دے پخپل حوصلہ باہرے لے دا صحیح یعنی زد گورا کم دے طرح سے مخصوصاً دلتا دا بلکہ دل دا سکے عرب تلالم و پاکستان تلالم خلق دمرا ڈسہارٹڈ شوی وہ یہ امام مہدی پیدا شوی وہی امام مہدی پیدا شوی دے نظور تا ماتا کو پتہ وہی خلق وہی چی پیدا شوی دے نو ما ہوتا ہے کہ امام مہدی پیدا شوی میں اڑنبے تام رہی صحیح شو اڑنبے تو کافر نو ورکی آگو اس طرح کافر دے اگر بندے پارم رکی صحیح او چرتا پتہ نہیں چاہ مشورہ کرے دا وہی دے امام مہدی با پدے گو تا کی اڑو کے نہیں نو جو سو خلق ڈسہارٹڈ شوی دی نو چرتا چاہ سوالاس ملا وہی نظر والا دا شو کیوئی چرتا دا امام مہدی نہیں ما پرون التا سیکمنٹو کی التا پخپل بیان کے لطیفہ ہوئیلا ما ایون پلا رضی ہے چھ سارا ماقامی اوبر سر میلے ہوئی ہے قیم دا اوبر لگو تو دا چی کی چیز دا ما دا پلاری امام مہدی یا میرا سی امام مہدی دا ما دا بے حمتہ انتہا دا مسلمانہ رکھی دا سوچے دا بے حمتہ یعنی مونگا بس حوصلہ بہلے دے دا چھ مونگا بیس نکو بس امام مہدی چی راشی مونگ عرب ٹول او ویسی انکی قرآن کریم دو قسم خلق ذکر کے یو مرجف یو مخزل یو سو یو مرجف یو مخزل مرجف آگئی چھ اغبا دے ہمیشہ ڈسہارٹڈ کئی پا دی بنیاد چھ نا مسلمانان استقاب سکی جی نا مرگری بس کلار کی نا صحیح شا ازدان مستقیزہ وی مرجف صحیح ورطا ایو مخزل نو مخزل آگا دے چھ اغبا دے کافر و ترقی تا بڑا چلا پیشکئی چھ بل انداز دے بزدل کی جی آگئی طرح چھ کم شہر دے صحیح شو مرجف و مخزل دوڑا تا قرآن منافق ہوئی چھ دا منافق دے مخزل میم خا ذال لام نا اللہ تعالیٰ فرمائی چھ زمان پر رحم و کرم بانے بزان لدوکہ نور کے you have to do something then you will find my رحم و کرم یعنی چھ تصحو کی زمان رحم و کرم برازی اکتا دا غصی اللہ طرف کی ور کری نو رحم و کرم نا بے خواہ زمان پرخت رازی استادے مخلا یو طرف تبرے کافر ہوئے بل طرف تبرے زوغم یو طرف تبرے دشمن ہوئے بل طرف تبرے زوام زمان پر پختو کے ضرب المسئلہ شاید تاسو کنومی وی یو خد اخبر زوی پس دیر جڑا زوی مرشی ہو صحیح شو زوی مرشی ہو نو دیر جڑا لور پسے نو چال تپسو کہ مورت دیر جاد جار وی زوی میں مرد افلان وی تپ دے پتا میں پوچھتا زوی خود ٹولو خلقم لیگی استا کم کیفیت چی دے دا کیفیت خود دیر سا بدل گونے دا سنگ زوی ہو یعنی بعد اوقات یہ زوی دیر لوی کمال والا زوی خودم سڑی تا خوگی دیر لوی کمال والے وی خود پسے سڑی رو رانے گی دا مورو په زړه رانیږي وی دا زوی دی څنګه و نو هغې ورته وایي یاره وی ښه سړی و نه د چا د ښې و نه د چا د بدې و وی دلو بیا مړ خو چې څه کار نه بیا خو دلو وي بیا خو مړ خو صحیح شو او بله خبره چې ستا ټول اعمال دا فرشتې لیکي لہذا که عمل د تقوا وي نو نعمتونه به عمومي که عمل د بدماشۍ او د بد اخلاقۍ وي نو جهنم ته وځې او دا هغه ورځ ده چھ سوکم سارا پارا اپروچ نشی کولے اذا السماء انفطرت چھ کل آسمان انفطرت دے اچھوئی گی چودل ہوئے وقت وَإِذَا الْكَوَاكِبُ انْتَصَرَتْ اچھ کل استورے انتصرت دا ٹوٹے ٹوٹے شی
وَإِذَا الْبِحَارُ کل سمندرنا فجرت دا روان کریشی وَإِذَا الْقُبُورُ اکل قبرنا بوسرت دا کلاو کریشی علمت نفس پتبو لگی نفس دا ما قدمت چسے کڑے دے وآخرت او سے مس کڑے دی یا ایوہ الانسانو او انسانا ما غرکا سچت دوکا کے چولے بربک الکریم دا پروردگار کریم متعلق اللذی آغا اللہ تعالی خلقکا چی پیدا کرے تو فسواکا استا بدن برابر کرے فغدلکا اوستا بدن کے بیلنس پیدا کرے فی ای صورت ما شاء رکبک پا کم شکل کے چی اللہ تعالیٰ غختل نستا ترکیب شخصی کرے دے کلا حق دا بل تکذبون بالدین بلکہ تاسو تکذب کوئی دا جزاو دا سزار تصور وَإِنَّ عَلَيْكُمْ لَحَافِظِينَ اتاکی سر تاسو بانے چک ساتون کی دی تاسو بانے حافظین مانا چک ساتون اس بے قاو گورا چھ مثلا منگا درس وائیو FBI والا یا CIA والا ناس تیو لکل کئی like a waste of time nahi. Now waste of time nahi. It will have some effects or consequences. Say or after effects. The deal kilo khabaso rustu. Na Allah Taala ma farishte muqarrar kari di. Sta har harakat likhi da waste of time kai. Da waste of time kai. Kana sta web page takhiji. Da sta web page takhiji. You have to face the consequences. وَإِنَّ عَلَيْكُمْ لَحَافِظِينَ اتاکی سرطاسوان لحافظین چکساتن کے دے کرامن معذر فرشتے کاتبین لکن کے دے یعلمون آگئے پوئیگی ما تفعلون پاکار چتاسوئے کوئی ان لبرار تاکی سر نیکان خلق لفی نعیم الپنیمتن کے بھئی وَإِنَّ الْفُجَّارَ اتاکی سر فاجران لفی جحیم الپجہنم کے بھئی یسلونا داخلے جہنم تا یوم الدین پر وزد جزا وما هم غلا بغائبین انبی دوید دین پٹیدن کے وما ادراک ما یوم الدین سشے خبر کرے تو چدار وزد جزا صدا ثم ما ادراک ابیاتا توائن سشے خبر کرے تو ما یوم الدین چسنا وزد جزا یوم دا آغا ورزد لا تملک نفس چی اختیار بدن یو نفس لنفس دبن نفس دپارا شیئن دیس سے والامر یوم یذل اللہ معاملت لپدا و رزبان دا اللہ اختیار کے دا نو خلاصہ دا صورت ابتدا کے احوال دا قیامت تھی ابتدا کے احوال دا قیامت بیادا ذکر چیزان لبا دوکہ نور کے دا اعمال و جزا و سزا دا با دا قیامت پر رزبان فیس کے او اللہ تعالیٰ وی چاپانی ڈیپینڈ کوا ما ذکر دا قیامت معاملت دا اللہ لاش کے دا